سنڌ سورٺ اسان هون. ٻئي آهيون راڄ راڻيون، ٻئي آهيون راڄ راڻيون، ٻئي آهيون راڄ راڻيون. نعرو هوا جون نياڻيون، نعرو هوا جون نياڻيون، او بي زبان نماڻيون، او بي زبان نماڻيون. هر ڪو ٿو ڄاڻي دردن ڀريون ڪهاڻيون، هر ڪو ٿو ڄاڻي دردن ڀريون ڪهاڻيون. راڄ راڻيون، راڄ راڻيون، راڄ راڻيون، راڄ راڻيون. سائڻ اسان ٻڌو آهي ته هالار، مينڌرو ۽ سنڌو هتي آيل آهن. اسان پلاند ڪرڻ آيا آهيون. ها جبار، هت آيا آهن. پر سورٺ ايتري ڪمزور ڪٿي آهي جو انسانيت جو فرض ادا ڪندڙ عورت سان جهيڙو ڪري. تون ڇا مون کي ماريندين؟ توکي هت موت وٺي آيو آهي. سانورا! زبير! خدا جي واسطي اها فائرنگ بند ڪيو. ڇو توهان جي گولين جا آواز بند ٿي ويا آهن؟ ڪيو نه فائرنگ. سائڻ! توهان هي ڇا ڪيو؟ هاڻي ته منهنجا هي هٿ به ڪونه ٿا هلن. آخر ڇا ٿي ويو آ؟ جيڏانهن به ڏسان ٿي، رڃ ئي رڃ ٿي نظر اچي. ميندرا، رب کي مڃ، موٽي آ پنهنجي ماڳن تي. راڄ راڻيون، راڄ راڻيون. راڄ راڻيون، راڄ راڻيون. مون کي حيرت ان ڳالهه تي آهي ته سانئڻ حاڪم زادي ڪيئن پهتي؟ يار اسد، اصل ۾ ڪونڌر ۽ زبير جي ڳوٺ جا ماڻهو هنن جا دشمن آهن. ڪنهن جي به دل ٺريل ناهي هنن جي لاء. پر يار، هي ڪم ته ڪمدار جانوء ڪيو هوندو نه، اها اسان کي پڪ آهي. اڄ جيڪو زبير بچيو آهي نه، صرف سانئڻ وڏيء جي ڪري، نه ته هن وقت ڪانڌن جي ڪنڌ تي هجي ها. يار، مون کي به ان وقت الائي ڇا ٿي ويو، جڏهن سانئڻ پهتي هئي. دعا ڪري هن عورت کي، جنهن هن جي زندگي بچائي، نه ته منهنجي نشاني تي بيٺو هو. اصل سڌي گولي نيڙهه تي هڻانس ها، بچي ئي نه ها. يار سٺو ٿيو هڪ ماء جي عزت رکيسين، باقي مون کي پڪ آهي ته هو مڙندو هرگز نه. يار اسد، انهن جو موت مون کان وسري ئي نٿو. جيسيتائين امڙ ۽ ليلا جو حساب سڌو نه ٿيندو، تيستاڻي مان سک سان ڪونه ويهندس. ۽ ويهڻ به نه گهرجي، ڇو ته هي اسان جي زندگيء جو اهم ڪم آهي. اسد، تون منهنجو ڀاء آهين يار اها گهڙي مون کان ڪونه ٿي وسري ڪونه ٿي وسري جڏهن ليلا تڙپي مٽيء تي دم ڏنو هيو اسد مون کان نه ٿي وسري نه ٿي وسري مون کان. بس ڪر سانورا بس ڪر يار جڏهن تون ٻڌائين ٿو نه ته حياء منهنجو به نڪري ٿو اچي. مان چوان ٿو چپ ڪر سارا وڌيڪ نه ٻڌاء. ڀاء سٿ انهن سان ملاکڙو مون کي وڏو ڪرڻو آهي وڏو ڪرڻو آهي. تون جانو آهين نه رئيس ڪونڌر خان جو ڪمدار؟ جي بابل سائين توهان صحيح سڃاتو آهي توهان هڪ دفعو آيا به هيو رئيس جي ڪنهن فيصلي جي لاء. ها آيو هيس پر تون جا وڏيرا احسان فراموش آهن. منهنجا سڀ احسان وساري ڇڏيائون ۽ فيصلي ۾ ڏوهارين جي ڌر بڻجي ويا. بابل، ڪهڙيون توهان کي انهن جون مان ڳالهيون ٻڌايان. هنن سائين ڪنهن به ماڻهن سان ناهي رهائي ۽ هاڻي به. ڇا هاڻي؟ پوري ڳالهه ڪر جانو. ٽلون ڪندا ٿا وتن. ڪهڙيون ٽلون جانو؟ وڏيري سنڌو ۽ سورٺ جو جهيڙو آهي نه؟ اهو ته آهي. دنيا کي خبر آ. مان به ان باري ۾ بار بار اوڏانهن وڃان پيو ته صلح ٿئي. اهو صلح ڪڏهن به نه ٿيندو ابا سائين، اها مون کي به خبر آهي. ڇو نه ٿيندو؟ وچان اهي بگهڙارو چڪ هڻندا ڇا؟ واهه جي ڳالهه ڪئي اٿو. وڏيري سورٺ يا سنڌوء جي ماڻهن مان ڪنهن نه ڪنهن جو هي ڪمينا سر کڻندا ۽ پوء وري وڙهنديون اهي وڏيريون. ائين ته مان به ڪڻ ڪونه ڏيندس جانو. سٺو ٿيو تو ڳالهه ڪن تي هڻي ڇڏيئي. مان اڄ سڀاڻي هنن کي ڪن تي هڻي ڇڏيندس. ته جيڪڏهن ڪو به نقصان ٿيو نه ته اسان جا هٿ توهان ۾ هوندا. ها بابر سائين بس انهي ڳالهه جو خيال رکجو. شير ڀاء، ڇو پريشان آهين؟ ڇا پيو سوچين؟ اهو ئي، اهو ئي ته ڏينهن ڏٺو جو توسان پنهنجي ڳوٺ ۾ وڙهيو. اهو ئي ارمان آهي. تون ان ڳالهه جو افسوس نه ڪر شير، صرف وقت اچڻ ڏي، انهن جي ڳوٺ ۾ هلي ڪري ملاکڙو ڪنداسين. تون چپ ڪري ويهه. مان انهن جي لاء اڪيلو ئي ڪافي آهيان. جيسيتائين انهن کي جهيڙي جو جواب نه ڏيندس، منهنجي ننڊ حرام هوندي. نه چيرن نه، تون اڪيلو نه، تون ۽ مان گڏجي انهن کان پلاند ڪنداسين. ڏس نه شير، اسان ملياسين به ته ڪهڙي موڙ تي. ها سرويچ، جيڪڏهن اسان جو خون ٿيل هجي ها نه، پوء به ڪجهه نه ڪيون ها. هي ته گهڙي اهڙي هئي، جتي ڪڇڻو به نه هو. هاڻي ته ڪو به انتظار ڪونهي. پلئه ڪرڻو آهي ۽ هر حال ۾ ٿيندو. فڪر نه ڪر شير ڀاء، ٻن ٽن ڏينهن ۾ ميدان ڪنداسين ميدان. پوء خبر پوندي ته ڪير ڀاڙيو آ ۽ ڪير جوان آ. تون پريشان نه ٿي. ڳائي وڄائي حساب ڪنداسين. مون کي تنهنجو ڳچيء ۾ ڳارو هيو. هاڻي تون خوش آهين. ابا توهان اتي بيٺا آهيو، ماني لڳي وئي آهي، اچو سائڻ توهان جي انتظار ۾ ويٺي آ. اچ بادشاهه، الله خير ڪندو، اچ. موران، اهڙي عظيم ڀيڻ کي ڇڏي پاڻ ڪيڏانهن به ڪونه هلنداسين، ڀلي ڇو نه مري وڃون. ها ماڻڪ، پهريان ته دل چوي پئي ته هي ڳوٺ ڇڏي هلون، پر سائڻ جي همت کي ڏسي پاڻ ۾ اتساهه اچي ويو آهي. جيئنداسين به هتي ته مرنداسين به هن ئي ڳوٺ ۾. ٻڌئي نه ڇا ڇا ڪارناما آهن ڀيڻ سنڌوء جا. هي ته هڪ تاريخ جي تاريخ آهي. ان سان اسان کي وفائون جڳائين ٿيون ماڻڪ. جنهن پنهنجي جواني جوڀن بي سهارا اٻوجهه نياڻين لاء وقف ڪري ڇڏي هجي، اهو اسان جو وڙ ناهي جو هن سان بيوفائي ڪيون. سچ چيو اٿئي. منهنجي دل تي به گهڻو بار هيو. پر هاڻ سڄو بار هلڪو ٿي ويو آهي. ڪاش جو هر انسان ڀيڻ سنڌو جيان هجي، پوء ڏسجان ته هيء ڌرتي عذاب کان آجي هوندي. سلام آهي سائڻ کي. الائي ته ڪهڙي مٽي جي ٺهيل آهي، جو هر ماڻهوء جي لاء خوشي جون مرڪون بڻجي پئي اچي سائڻ. السلام عليڪم. وعليڪم السلام چاچا، ويهو. سائين ٻڌو آهي ته ڪنڌر خان وارا ظلم ڪرائڻ وارا آهن. منهنجي هر ڳالهه تي نظر آهي چاچا ۽ مان ڄاڻان ٿي مون کي ۽ سورٺ کي وڙهائڻ جي لاء هي وڌيڪ ڪردار ادا ڪندا. پر توهان سان ڪنهن ڳالهه ڪئي آهي؟ ڪمدار جانوء غلاموء کي ٻڌايو آهي ته وڏيرا ڪو نه ڪو نقصان ڪندا ۽ وڏيريون پاڻ ۾ وڙهنديون. چاچا جيڪو ڪجهه مان سوچيان پئي، ظاهر آهي سورٺ به اندازو لڳائي ڇڏيو هوندو. هو چري ته ناهي، دانا عورت آهي. بابا، خير ته آهي نه؟ ها امڙ، شيطان ڦرندا ٿا وتن. سوچيم ته سياڻ کي آگاهه ڪري اچان. چاچا توهان فڪر نه ڪيو. جيڪڏهن وڏيرن ڪجهه وچ ۾ ڪيو ته ان کي پڄي وٺنداسين. بابا، هنن جي مردانگي جڳ کي ڏٺل آهي ته هو ڪيترا ڪنڌار آهن ۽ هنن کي به اکيون ڏٺل آهن. وات هڻڻ کان سواء اهي ڪندا به ڇا؟ وقت آيو ته هاڻي هنن کي سٺو سبق ملندو. مون گهڻو ئي انهن کي معاف ڪيو. جيڪڏهن هاڻي سامهون آيا ته مان انهن جو موسم مٽائي ڇڏيندس. ادي، اٿي اهي کپرن کاڌل، چوري وڙهندا آهن، ڪجهه خيال ڪجو توهان. ها سائين، آهن منهنجا سوٽ، پر ميرون آهن. جانو، اهو ماڻهو ته ڳولي ڏي، جيڪو اسان جون ڳالهيون سترپور ۽ شمشير آباد وارن کي ٿو ٻڌائي. بابا سائين، مان پاڻ يڪو ان جي ڳولا ۾ آهيان، پر خبر ئي ڪانه ٿي پئي. هي خودڪشي آهي. ۽ هي روز روز جي خودڪشي ناهي هاشم، جو اسان ڳوٺ ۾ نڪ کڻي هلڻ جهڙا ناهيون. راڄ راڻيون راڄ راڻيون. راڄ راڻيون راڄ راڻيون. جانو، اهو ماڻهو ته ڳولي ڏي، جيڪو اسان جون ڳالهيون سترپور ۽ شمشير آباد وارن کي ٿو ٻڌائي. بابا سائين، مان پاڻ يڪو ان جي ڳولا ۾ آهيان، پر خبر ئي ڪانه ٿي پئي. بابا سائين، مون کي رڳو خبر پوي ته ان جي وات ۾ پيرن جون ٻئي کڙيون وجهي ڏند ڀڃندومانس. جانو، هاڻي هڪ فائر سان ٽي نشانا ڪرڻا آهن. سانورو، سنڌو ۽ سورٺ. زبير خان، اها غلطي به نه ڪجان. دريا خان، تنهنجي هتي اچڻ سان مون کي خوشي به ٿي آهي ته تڪليف به. ڇاڪاڻ ته دوست توهان اسان جا ۽ همدرديون وري وڏيرن سان. اهو اوهان کي مناسب لڳي ٿو؟ زبير خان، زندگي ڀر دريا خان اصولن جو غلام رهيو آهي ۽ بي اصولن سان هٿ به ناهي ملائيندو. رهي ڳالهه سنڌو ۽ سورٺ جي، انهن جي تاريخن کي پڙهي اوهان انسان ذات سان پيار ڪيو ته بهتر آهي. اهو به سچ آهي. نه دريا خان، هن دنيا ۾ لفظ آهي رئيس ۽ وڏيرو جيڪي اسان آهيون اسان. ماين ڪڏهن کان ڳوٺ هلائڻ سکيو اهو ته توهان ئي ڄاڻي سگهو ٿا. اها توهان ٻنهي ڀائرن جي سوچ توهان تائين ختم آهي. پر سنڌو ۽ سورٺ جا ڪارناما پوري تر ۾ مشهور آهن. وقت ان ٻنهي کي هڪ ٻئي جو ويري بڻايو آهي پر آهن ته ٻئي تاريخون. پوء توهان ست ڀيرا ڪر کڻي انهن وٽ ويا آهيو. ڇو ڪونه ٺاهه ڪرائي سگهيا آهيو توهان انهن ۾؟ ان جو مطلب ته توهان جو قد انهن کان ننڍو آ. ان لاء مان هزار ڀيرا ويندو رهندس. اهو منهنجو ظرف آهي. پر وچ ۾ ڪو فساد ڪرائي نه ته پوء مان به دريا خان آهيان. هلان ٿو زبير خان. موڪل آ توکي. اچجانء وچ ۾ تون به. نه هالار ڀاء، مون پنهنجي نيت ڏيکاري. هنن پنهنجو عمل ڪيو، پر توهان اها غلطي نه ڪيو ها. پرائي ڳوٺ هليا ويا. ادا مينڌرا، تون منهنجو رت آهين ۽ ڪو تنهنجو رت وهائي ۽ مان ڏسي منهن موڙي ڇڏيان؟ ان زندگيء کان ته مرڻ بهتر آهي. رت نه پي ڇڏيان انهن جو مان. اهو جذباتي فيصلو هيو توهان جو. جيڪڏهن پرائي ڳوٺ ۾ مارجي وڃون ها ته؟ ڀلي مارجي وڃان ها. قربان ٿيان ها تنهنجي مٿان. سرخرو ته ٿيان ها. ڇا سمجهيو هو توهان؟ پرائو ننگ رکڻ ڪو ٻاراڻو ڪم هو؟ ڳوٺن جون ڀتون ڊهي وينديون آهن، گهر سڙي ويندا آهن، ويراني اچي ويندي آهي. سائڻ، مون کي هاڻ خبر پئي آهي ته انسان چينج ٿو ٿئي ته دير نٿي لڳي. مون سوچيو هيو ته منهنجي وڃڻ سان هو پنهنجي تڏي جو ڀرم رکندا، ڀاڪر پائي پنهنجي سيني سان لڳائيندا، پر ائين نه ٿيو. سمجهايو هن کي ادا هالار، هي ننگن جا وير برباديون آڻي ڇڏيندا آهن. جيڪي ويندي وقت ڌمڪيون ڏئي هليا ويا، اهي ڇا گهٽ ڪندا؟ ڀلي رت جا رشتا ڇو نه هجن. توهان صحيح ٿا چئو سائڻ، مون به ته هن يار جي ڪري باهه جي درياهه ۾ ٽپو ڏنو نه، نه ته سمجهان ته سڀ ڪجهه پيو ته مان هي ڇا پيو ڪيان. بس جيڪو ٿيو سو ٿيو. وري ٻيهر اهڙي غلطي نه ٿئي. ۽ ٻي ڳالهه، هارين کي فصل لاء ٻج گهرجي، ان جو ارينجمينٽ ڪرڻو آهي ادا هالار. هفتي کان پوء ڇاٽو ٿيندو. ڪلهه به مانجهي وارا آيا ها. هالار ڀائي اهو ڪم تڪڙو ڪيو. ٺيڪ آهي، مان سڀاڻي ئي بندوبست ڪيان ٿو، توهان الڪو نه ڪيو. ۽ شام جو ادا سفير به اچي ٿو، ان جي لاء اهتمام ڪيو. ٺيڪ آهي سائڻ، ان لاء بندوبست ڪري ٿا وٺون. جبار، هتي ڇو ويٺو آن؟ ڇا ٿيو آ؟ هاشم پنهنجي غيرت سان ويٺو ٿو ڳالهيون ڪيان. مان سمجهان ٿو ان ناسور کي جبار، پر وس جي به ڳالهه ناهي، ڇا ڪجي؟ مان رات شمشيرآباد ويندس. هاشم پوء کٽ کٽائي شاهه ڀلي مون کي ماري وجهن، پر مان پنهنجي دل جو سور پليندس. تون ڪڏهن ڪڏهن جذبات ۾ ٻاراڻيون ڳالهيون ڪندو آهين. جبار، هي خودڪشي آهي. ۽ هي روز روز جي خودڪشي ناهي هاشم، جو اسان ڳوٺ ۾ نڪ کڻي هلڻ جهڙا ناهيون. هاشم ٽوپ پائي ٿا گهمون. ماڻهو اسان کي دل ۾ بيغيرت سڏيندا هوندا. اهو مرڻ آهي، ٻڏڻ آهي هاشم ٻڏڻ. اسان ته غريب آهيون يار، چڱن ڀلن سان اهي جٺيون ٿيون آهن. گهمندا ٿا وتن، جي ائين هجي ته هر ڪوئي خودڪشي ڪري. ڀلي دنيا ڪيئن به هجي، پر مون کان اهو برداشت نه ٿو ٿئي ته منهنجي ڀيڻ کڻي وڃي ڪير شادي ڪري ويهي رهي. اهو مرڻ آ هاشم، ٻڏڻ آ منهنجي لاء. تون ڳڻتي نه ڪر، جي وقت آيو ته ڳڻي ڳڻي هڪ هڪ ڏينهن جو پلاند ڪنداسين، تون پريشان نه ٿي. ان جو ڪو حل ڪڍ هاشم، حل ڪڍ ته ڇا ڪجي؟ ٻيو ته وڏيري سورٺ جي نڪ ۾ بولي پيل آهي، ڪجي ته ڇا ڪجي؟ صبر ڪر، دير ضرور ٿيندي، پر پلاند ضرور ڪنداسين. ڪيترو لڪندو، نيٺ ته ٻاهر نڪرندو. ڳالهه ته ٻڌاء، تون مون کي دل ۾ پٽين ٿو نه؟ مون کي ته لڳي ٿو تون مون کي پاراتا ٿو ڏين. اڙي هينئر هينئر ٽريڪٽر ذري گهٽ منهنجي مٿان چڙهي ويو هو. مان نٿو مڃان انهن ڳالهين کي دائيء مان سام سام کڻي اچي ڪئي ٿو. ٻئي سهيليون پاڻ ۾ ويچار ونڊي فيصلو نه پيون ڪري سگهن؟ راڄ راڻيون راڄ راڻيون. راڄ راڻيون راڄ راڻيون. مون کي ڪهڙي خبر ته مان قبر سان پيار ٿو ڪيان. حيف هجئي پاولي، حيف هجئي. امڙ قبر مان اٿي ته ڪونه ايندي نه؟ ها؟ ۽ مامو به ته ان جو ڀاء آهي نه؟ ان جي ڪري مان توسان اهو سلوڪ ٿي ڪيان. هي مان ڇا ٿو ٻڌان؟ اڄ ڀلا ماکيء جي لار ٿي لڳين، ڪٿي منهنجي ڦٽن تي ملم ته نه ٿي مکين؟ نه ڊينگلا، مان تنهنجي زال آهيان ۽ جيڪو به ڪجهه مان توسان ڪيان ٿي نه اهو مامي جي ڪري ٿي ڪيان، نه ته چريا تون مون کي ايڏو ته پيارو آهين، ايڏو ته پيارو آهين جيئن اکين ۾ مرچ، اوهه منهنجو مطلب آهي ته ڏاڍو مون کي پيارو آهين. ته پوء ٺيڪ آ، مان تنهنجي ڪري هر ستم، هر ڏک، هر گاهه مان کائيندس، ها منهنجو مطلب آ گاهه سهندس. ڀلي مون کي نپو ڏئي ڇڏيو، ڳالهه ته سڌي ٿي نه دڳ تي. منهنجي دل ۾ نه ڪندو ڪر مٺڙا، باقي مامي جي ته خبر اٿئي واڳونء جو ڪاڪڙو آ. مان سمجهي ويس، هاڻي جيڪو به مامو ڦوڪڻو چوندو نه، مان خوش ٿي اهو ڪم ڪندس دڳ تي. ها چئين ڇا ٿو، ڳالهائين ڇا ٿو؟ اڙي ڪهڙيون ٿو منهنجي ڇوڪري کي پٽيون پڙهائين؟ ماما ڦوڪڻا تنهنجا ظلم سهي سهي نڪ جو پڪو ٿي ويو آهيان. هاڻي جيئن وڻئي تيئن ڪر. ڀلي ڏک ڏي دڳ تي. ڳالهه ته ٻڌاء، تون مون کي دل ۾ پٽين ٿو نه؟ مون کي ته لڳي ٿو تون مون کي پاراتا ٿو ڏين. اڙي هينئر هينئر ٽريڪٽر ذري گهٽ منهنجي مٿان چڙهي ويو هو. چڙهي ويو پوء تو ڪوشش نه ڪئي ها، تون به اڳتي وڌي پئي هان. منهنجو مطلب آهي ته مان ماما توکي پاراتو ڪيئن ڏيندس، تون پاڻ پاراتو هين دڳ تي. چئين ڇا ٿو، ڳالهائين ڇا ٿو، هوش ۾ ته آهين نه؟ بس ماما بس، हाणे घणी थी। आख़िरकार पोइ बि त मुंहिंजो वर आ। तूं इहा ॻाल्हि थी करें, चइबो त हिन तोखे को ज़ैतून खारायो आहे, तॾहिं थी हिन जी ख़ुशामद करें। साइण, तव्हां खां हिकिड़ी ॻाल्हि पुछां, ॾुख त न कंदव? ॻाल्हि कयो दाई अम्मा। साइण, सिद्धूअ खे तव्हां दिलि मां कढी छॾियो आहे। बसि दाई अम्मा, वधीक हुन जे बारे में न पुछिजांइ। बसि साइण, मां सम्झां थी, कावड़ में बि तव्हां हुन सां। दाई अम्मा, जेतिरी मुंहिंजी हुन सां मोहबत हुई, ओतिरी ई नफ़रत अथमि, छो जो हुननि सोरठ जो क़दुरु कयो, न ई मान रखियो। साइण, मां तव्हां खां उमिरि में घणी वॾी आहियां, पर एतिरी ख़बर अथमि त मोहबतूं, रिश्ता, नाता सामिन मथां सिर घुरे छॾिबा आहिनि। एतिरी मूंखे बि ख़बर आहे साइण। दाई अम्मा, मां नथो मञा इन्हनि ॻाल्हियुनि खे। दाई अम्मा, साम साम खणी अची कई थो। ॿई सहेलियूं पाण में वीचार वंडे फ़ैसिलो न पियूं करे सघनि। थी सघे पियो सुलाह, पर वॾेरी सिंधू सभु रिश्ता विसारे वेठी। इहा हुनजी अना हुई, अना परस्त वॾेरी थी ॾेखारियईं। हाणे हिन अना नफ़रतुनि जो रेज आणे छॾियो आहे, जंहिंमां फ़क़ति दुश्मनी जा संग निकिरंदा आहिनि। ख़बर नाहे इहो ॿिज केतिरा साह बंदि कंदो। दाई अम्मा, इहा हक़ीक़त आहे, जेको वाव खुलियो आहे न, उहो हाणे कॾहिं बि बंदि न थींदो। थोरनि ई ॾींहंनि में तव्हां ॿुधंदव त कीअं थी धरती ड्रामो थिए। हुन मुंहिंजो भरम न रखियो, पर वक़्तु ॿुधाईंदो त फसल कीअं सड़ंदा आहिनि, ॿेला कीअं वढिबा आहिनि। जेकॾहिं शमशीराबाद वारनि जो लाबारो कराइणो पियो त कराईंदसि। ऐं अहिड़ो लाबारो शुरू थींदो जो वरी साओ सलो न निकिरंदो, खुंभ बि वढे छॾींदासीं। ईअं न चओ अबा, रब पनाह ॾींदो। त पोइ सम्झाए पंहिंजे भाउ खे, असांजे कंहिं बि ज़ाती मामले में टंग न अड़ाए। उनखे हक़ ऐं सच ॻाल्हाइण खां कोई बि नथो रोके सघे। जेसिताईं मां हिन घर में आहियां, हू ॻाल्हाए सघे थो। त पोइ मूंखे मजबूरन उन सां बि मुंहुं ॾियणो पवंदो। इंसान एतिरो बि अहसान फ़रामोश न थिए। सफ़ीर ख़ान ई त तव्हांखे आज़ाद करायो। छा सभु उहे अहसान तव्हां खां विसरी विया आहिनि? तुंहिंजे ई करे हुन इहो सभु कुझु कयो। असां ते कंहिंजो बि अहसान आहे हाकिमज़ादी, न वरी थोरो। मूंखे अफ़सोस आहे तव्हांजी सोच ते कुंदर ख़ान। सोचींदीअ त तूं हाणे हाकिमज़ादी, जेको थींदो उहो तूं ॾिसंदीअ। राज राणियूं, राज राणियूं, राज राणियूं, राज राणियूं। मां रत वहण ऐं वहाइण जे हक़ में बिल्कुलु न आहियां, पर शुरूआत हुननि कई। मां त पोइ बि दरगुज़र करण वारी हुयसि, पर माफ़ कजो अदा, हाणे मां पंहिंजे वस में न आहियां। मुंहिंजो ही फायर ॿिन्ही ॻोठनि में पड़ालू थी ॿुरंदो। छा यादि कंदी सिंधू? सोरठ, ही बाहि जो उलो मां तो मथां किरायूं थो वञा। ठीकु आहे, मूं तव्हांजे करे सभु ॻाल्हियूं छॾियूं। तव्हां मूं ते अहसान कयो आहे भेण। मां ॿिन्ही ॻोठनि जे बुज़ुर्गनि सां मिली ऐं तव्हांखे ॿुधाईंदुसि। सिंध सोरठ असां हूं, ॿई आहियूं राज राणियूं, ॿई आहियूं राज राणियूं, ॿई आहियूं राज राणियूं। नारो हव